السلام علیکم. تو ہائے گائز، کیسے ہیں آپ سب؟ امید ہے آپ سب خیریت سے ہوں گے. تو اچھا، آج ہم نکلے ہیں روم سے. پلان ہمارا بھی ہوتا نہیں ہے، بس دستی بنتا ہے پلان، جدھر کا بھی بنتا ہے. ابھی فی الحال تو ہم جا رہے ہیں ادھر سے بنیاس. بنیاس میں ساری رات میں لائیاں کا تینو کی اندازہ، میرے دل تے کی بیتی مینو جانے لائی. مصر ماں کالا بلان تے لارے نی، موں تے مسکارا جھوٹا جو پردے پاوے نی. اکھی رڑ کے نیندر مینو سوڑ نہ دے وے بچانی، بس میں ہی نہیں کل میں آج تیرے چن نال تارے ہیں. ساری رات میں لائیاں تا تینو کی اندازا، میرے دل تے کی بیتی مینو چین نہ آوے. ماڑی اوکھی آ سٹ جی جرنی، بس گل تیرے نال سی کرنی. سارا کچھ آپ دیکھدا، بس توں سی حامی بھرنی. ہویا اے مہاں سناٹیاں دا شور، میرے کان تک گونجے مینو کھان تک جاوے. زلفان دے جال تیرے نی، خدا دا کہر کڑے. نین بے قابو تیرے بن دے یا جہر کڑے. ہویا اے مہاں سناٹے آن دا شور، میرے کان تک گونجے مینو کھان تک جاوے. ساری رات میں لائیاں تا تینو کی اندازا، میرے دل تک بیتی مینو چین نہ آوے. ریحانی ہونے اعتبار سونی، ریحانی ہونے اعتبار ایتا نی چلتے پیار سونی، ایتا نی چلتے پیار. کیوں جا پہ جان جاگ دا میں جان، جگنی شہر دیاں بتیاں، پیار دے محل نٹا جان جو بگن ہوا وات دیاں. سچ ہی بولا میں، تیرے جنی سونی دیکھی نا اور کتھے کتھے ڈولا میں. میری تو زبان دی کدے نہ جانی بچی، سچ دی جو پیڑ ہن تیرے نو آ جانی. او زلفاں نو رکھ سکدے بگانے آ دے جب کروں، کیوں نہ تو دیکھے دل کا حال میرا. یہ ہے مینا بازار دبئی کا، بر دبئی. اور یہاں پر ہر طرف الیکشن اویلیبل ہوتی ہے ان کے پاس. کیا سب کچھ اویلیبل ہے. کیوں نہ تم دیکھیں دل دا حال میرا، تینوں منگیا میں رب کولوں. یہ بول سوٹ کا پہلا سیکشن ادھر، آگے سے دو ہزار میں تقسیم ہو جاتا ہے، ایک لیفٹ اور ایک رائٹ. لیکن ہمیں ابھی رائٹ جانا ہے. تانی چلتے پیار سونی، تانی چلتے پیار ملائیاں کا. ساری رات ملائیاں کا تینوں کی اندازہ، میرے دل تک کی بھی بینوں جانے.